sabelade bir başarım bir şeref bir şey 1400 yıl bundan kabağa Hüseyin'in üstün kabağına suymakladılar. O bir şeref, o bir leyaket bir de sabeladımış bir götüren olmadı. Bir şeref muamele, bir şeref muamele. Mekber diktatör, mekber diktatör, mekber muamele, mekber diktatör. Mekber hoşlandım bana, muameleyle hoşlandım. O neden niyetim yok, o neden niyetim yok senin. Benim evimde benim niyetim yoktu. Bir şeref koymuş elim yavrum. Mekber babacım çek, mekber muamele. از این همه اخبار پریشان چه بگویم؟ از حسرت آرامش ایران چه بگویم؟ از مملکت خویش که دانشکده‌ای شد بازیچه اطفال دبستان چه بگویم؟ با آنکه قفس ساخته از درد اسیر و با دیو و ددان از غم انسان چه بگویم؟ با این دل روی گسل دلهره دیگر از ترس زمین لرزه تهران چه بگویم؟ از رود بیابان شده عقل که افکار در آن شده چون ماهی بی جان چه بگویم؟ جایی که تن طفل تهیده است برهنه است گیسوی زنم ما شده پنهان چه بگویم؟ از قوم مسلمان که در آغاز دروغش هر بار قسم خورده به قرآن چه بگویم؟ سلطان فقیریم در این خانه و از این گنجینه در سلطه ماران چه بگویم؟